الشحابير نمبر نقبل ياكل 50 عمد أبداس أمسكن بسيفتري ياكل منقستي تحت حزب منبر حزبي تحت منقستي وين يفلتن دمس حزبي سمع حزبنا يود الله حزبنا يوصل الله دمسنا يسمع عدنا ملوسنا عدنا غيدنا كنا حرس كنا زرع دعنبر عرسنا زرنا كتفق أيقبان حزبي يسمعنا دمس حزبنا يسمع جيزاهم محدار حزبو زي يسمع منقستي حزبو زي يسمع واقع يولون حزباو سراوي تግራይ فتحون حزب ስለዝኾነ ኣብ ጎኒ ህዝቡ ደው ክብል ይግባእ ዓለም ይረአየና ድምፅና ይሰማዕ 5 ዓመት ኣብ ዳስ ኣብ ቁሪ ኣብ ጥሜት ኣብ ሞት ዘዕቅል ህዝቢ ክፍጠር የብሉን ድምፅና ይሰማዕ ህዝብና ይወዳለው ቃልስናን ምንታይ እዩ ህዝቢ ዘይሐውስ መንግስቲ ህዝቢ ዘይሐውስ ጊዜያዊ ምሕዳር ድምፅና ይስማዕ ኣብ ምግባር ዓብይ ሓላፍነት ኣለዎ ዓድና ምሎስና ምዕራብና ምሎስና ንናፍቆ ዝበለና ንናፍቆ መሬትና ኣለና መረበስና ይምንነትና መረበስና ይትግራውነትና ህዝብና ንብዓቱ የኽል ዝምልከቶ ኩሉ ህዝብና ንዝምልከቶ ኩሉ ንብዓትና ይረአየልና ካብሎም ከይሓልፍ يغنيلي عدة تግራይ تنبأ مرأي أكل موق بيتن نافقا زحنزح ينبعانا يزلوا عديتاتنا دمسي عالم نخسمعو كلاتنا لسان النخون مكرات تግራይ أبقعو رهوان سلامن نبسرو لقزيم سألنا كاب سنة 11 كساب سنة 13 أب مقلن أب جنيبان أب زقبر سلام وسلفي كيد ترفو بقى يأكل ولدي كاميرتنا يوتيوب زي ما قصة تግራይ ኃላፊነት ከተወጣ ፌደራል መንግስት ኃላፊነቱን ተወጡ አይተሰቁቱ ናይ መጨረሻ ዓቅልና ወዲን አይና አንተ መራህ ትግራይ ናሁም